আসাম সরকার সেখানকার বাঙালিদের বহিরাগত মনে করেন আসামে বসবাসরত বর্তমান প্রজন্মের বাঙালি হিন্দু মুসলিম নেতারা তাদের এই দুরবস্থার জন্য তারা তাদের পূর্বপুরুষদের দায়ী করেন

سب سے پہلے تو آپ کو بتائیں کہ انڈیا کے نورتھ ایسٹ ایک بہت بڑی سٹیٹ ہے اور وہاں پر ایک بڑی کانٹراورسی جنم لے چکی ہے اور یہ سب کا سب جو کیا دھرا ہے وہ بیجی بی جے پی یعنی مودی سرکار کی طرف سے کیا دھرا ہے اور اس بار جو سب سے بڑی غلطی کر بیٹھی ہے مودی سرکار وہ آپ کے سامنے رکھنی ہے میں آپ کو بتاؤں گا کہ کس طرح سے اب اسام میں رہنے والے لوگوں کو کہا جا رہا ہے کہ یہاں سے نکلو اور دیکھو وہاں پر جو رہنے والے اب بنگالی ہیں کچھ مسلم ہیں کچھ ہندو ہیں وہاں کی جو آبادی ہے وہ لگ بگ دو کروڑ ہے اور نوے لاکھ کے قریب ایک کروڑ کے قریب بتاتے ہی ہیں کہ وہاں پر جو بنگالی بولنے والے بنگالی ہیں اور اب یہ کہا جا رہا ہے کہ یہاں سے اب نکلو اور یہ جو بہت ہی سنگین صورتحال بنی ہوئی ہے وہ یہاں تک احتجاج کر رہے ہیں کہ ٹھیک ہے ایک تو یہاں پر ہمیں وہ تمام کی تمام سہولتیں نہیں مل رہی جو ایک شہری کو ایک سٹیزن کو اپنی حکومت سے اپنی ریاست سے اپنی اسٹیٹ سے ملنی چاہیے اور دوسرا ہمیں کہہ رہے ہیں کہ بنگالیوں کی کوئی جگہ نہیں ہے آپ کو یاد ہوگا کہ انیس سو سینتالیس میں جب پارٹیشن ہوئی تھی تب موقع تھا آسام کو بنگلہ دیش کے ساتھ مل جانے کا لیکن اس وقت یہ نہیں ملے کیونکہ اس وقت سلہٹ سلہٹ بھی آپ کو یاد ہوگا کہ جو آسام کا ہی حصہ تھا لیکن وہ الگ ہو گیا آج آسام کو دیکھ لیں اور سلہٹ کو اگر کمپیر کریں تو آپ کے سامنے دودھ اور دودھ پانی کا پانی سامنے آ جائے گا دیکھیں سلہٹ نے کتنی زیادہ ترقی کر لی اور آسام نے بالکل کوئی ترقی نہیں کی سلہڑ کس طرح سے ڈویلپڈ ایریا بن چکا ہے اور جو آسام ہے وہ انڈر ڈیولپڈ ہے پچھڑا ہوا ہے اور وہاں پر کچھ بھی نہیں ہے لوگ بھوکے مر رہے ہیں اور کوئی بےروزگاری بہت زیادہ ہے اور لیکن جو آسامی ہیں آسام میں رہنے والے لوگ ہیں اس کی میں کچھ آپ کو ہسٹری بھی بتانا چاہتا ہوں پھر ایک ویڈیو کلپ ہے وہ بھی ویورز ہم دیکھیں گے کیسے جا رہے ہیں ہم بنگلہ دیش کے ساتھ ملنا چاہتے ہیں کیونکہ یہاں پر ہمارے جو بنیادی حقوق ہیں وہ سلب کیے جا رہے ہیں وہ ہمیں نہیں مل رہے لیکن آپ کو ہسٹری اسام کس طرح سے بتا دیتے ہیں دیکھیں بہت رچ سٹیٹ تھی اسام کیونکہ یہاں پر Uh, ایک تو چائے جس کو ٹی کہتے ہیں چائے بہت زیادہ اس کے جو وہاں پر نکل پروڈیوس ہوتی ہے اور پھر انگریز کے دور میں یہاں پر باہر سے لوگوں کو لایا گیا اور کیونکہ جو آسام میں آبادی بہت کم تھی پاپولیشن نہیں تھی تو پھر باہر سے لوگ آ کر یہاں پر کام کرتے تھے یعنی انڈینز کرتے تھے پھر بنگلہ دیشی کرتے تھے انڈیا کے شہر سے کسی اور شہروں سے آ کے جیسے کلکتہ ممبئی ویسٹ بنگال سے آ کے لوگ آسام میں کام کرتے تھے اسی طرح بنگلہ دیش میں جا کے وہاں پر لوگ کام کرنے لگ گئے کیونکہ وہاں پر چائے پروڈیوس بڑے بڑے فارمرز وہاں پر بلاتے تھے اور چائے کو پروڈیوس کیا جاتا تھا اور اب جب جا کے وہاں پر یہ اعلان کر دیا گیا ہے کہ یہاں پر یہاں سے نکلو بھائی جو آسام میں رہ رہے ہیں ان کے پاس تو نیشنلٹی نہیں ہے اور شام میں رہنے والے جو بنگالی ہیں یعنی جو وہاں پر بنگلہ بنگلہ بولنے والے ہیں حالانکہ ان کے پاس جو نیشنلٹی ہے وہ انڈیا کی ہے سارا کچھ انڈیا کا ہے لیکن صرف اور صرف اس لیے ان کو کہہ رہے ہیں کہ وہ بنگلہ لینگویج بولتی ہیں اس لیے کہتے ہیں کہ وہ مسلم ہے اور پھر کہہ رہے ہیں کہ یہاں سے بھائی نکلو آپ

ব্রিটিশ শাসন আমলে পূর্ব বাংলার সাথে আসামের মানুষের বাণিজ্যিক অর্থনৈতিক রাজনৈতিক সম্পর্ক খুবই গভীর ছিল এমন কি ব্রিটিশরা ভারত ভাগের সময় আসামের সংখ্যা গরিষ্ঠ মানুষজন বাংলাদেশের সঙ্গে যুক্ত হতে চেয়েছিল এত কিছু সত্ত্বেও আসাম কেন বাংলাদেশের অংশ হতে পারলো না ঠিক কি ভুলের কারণে প্রাকৃতিক সম্পদে ভরপুর আসাম রাজ্য বাংলাদেশের হাতছাড়া হলো এসকল কিছু নিয়েই থাকছে দেশ বিদেশ বিডির আজকের আয়োজন বিস্তারিত জানতে চ্যানেলটি সাবস্ক্রাইব করার অনুরোধ রইল ইতিহাস ঘেটে জানা যায় যে উনিশশো সালে ভারত ভাগের সময় ভারত কখনোই কল্পনা করেনি যে আসাম ভারতের অংশ হবে ভারতের গবেষক চন্দ্রশেখর গুপ্ত তার লেখা বইয়ে বলেন আসাম ভারতের অংশ হবে এটা আমরা কখনোই আশা করিনি ব্রিটিশরা আসাম রাজ্যকে ভারতের জন্য উপহার হিসেবে দিয়ে গেছে ভারতীয় গবেষক চন্দ্রশেখরের উক্তিটি দ্বারা আপনি সহজেই অনুধাবন করতে পারেন যে আসাম কখনোই ভারতের অংশ ছিল না বরং এটি ছিল অখণ্ড বাংলার একটি অংশ বাংলাদেশের মজলুম জননেতা মাওলানা ভাসানি তার জনসভায় বলেছিলেন আসাম আমার পশ্চিমবঙ্গ আমার ত্রিপুরাও আমার এগুলো ভারতের কবল থেকে ফিরে না পাওয়া পর্যন্ত বাংলাদেশের স্বাধীনতা ও মানচিত্র পূর্ণতা পাবে না আসাম গড়ে উঠেছে পূর্ব বাংলার বাঙালিদের শ্রমে ঘামে আঠারোশো সালের আগে আসাম ছিল বন জঙ্গলে ঘেরা একটি রাজ্য সেখানে বন্য হাতির দল হিংস্র বাঘের ভয়ে কেউ আসামে যাওয়ার সাহসী করত না কিন্তু আঠারোশো সালে ব্রিটিশ সরকার আসামে বসতি স্থাপনের সিদ্ধান্ত নেয় এজন্য ব্রিটিশরা পূর্ববাংলা থেকে অসংখ্য ভূমিহীন কৃষককে আসামে নিয়ে আসেন পূর্ব বাংলার মুসলিমরা আসামের বন জঙ্গল কেটে পরিষ্কার করে আসামের মাটিকে কৃষি উপযোগী গড়ে তোলে এবং আসামকে বসবাসের উপযোগী গড়ে তোলে উপনিবেশিক আমলে ভারতবর্ষে কাজ করা ব্রিটিশ ম্যাজিস্ট্রেটদের আত্মজীবনী পড়লে উল্লেখ পাওয়া যায় যে পূর্ব বাংলার মুসলিমরা আসামকে তিলে তিলে গড়ে তুলেছেন অথচ আজকে আসামের বাঙালিদের বাংলাদেশি অনুপ্রবেশকারী বলে তকমা দেয় ভারত সরকার সম্প্রতি আসামে এনআরসির আওতাভুক্ত নাগরিকত্ব বাতিলের তালিকায় নাম উঠেছে লাখ যার মধ্যে তেরো লাখই আবার হিন্দু বাঙালি আসাম সরকার সেখানকার বাঙালিদের বহিরাগত মনে করেন আসামে বসবাসরত বর্তমান প্রজন্মের বাঙালি হিন্দু মুসলিম নেতারা তাদের এই দুরবস্থার জন্য তারা তাদের পূর্বপুরুষদের দায়ী করেন আসামের বাঙালিরা মনে করেন উনিশশো সালে আসাম বাংলাদেশের সঙ্গে যোগ দিলে আজকে নিজ দেশের নাগরিকত্ব পাওয়ার অধিকার নিয়ে প্রশ্ন উঠত না ویورز آپ نے یہ ویڈیو دیکھی ہے کیسے اسامیوں کے ساتھ ناروہ سلوک اپنایا جا رہا ہے اور کس طرح سے جو مودی سرکار ہے انہیں دوبارہ حکومت تو مل گئی ہے لیکن وہ ہوش کے ناخن نہیں لے رہے کس طرح سے ان کے اوپر مظارم ڈھائے جا رہے ہیں کس طرح سے یہ کہا جا رہا ہے کہ یہاں سے بھائی اب نکلو یہاں سے آپ کہیں اور جاؤ اب وہ بنگالی بیچارے جو وہاں پر بنگلہ بولنے والے ہیں وہ تو بہت پریشان ہیں وہ کہہ رہے ہیں دیکھیں ایک تو یہاں پر ہمیں سہولتیں نہیں مل رہی اور دوسرا یہاں پر ہم بھوکے ہیں تیسرا اب مجھے ہمیں کہہ رہے ہیں کہ یہاں سے نکلو ٹھیک ہے ہمیں تو مل جانا چاہیے بنگلہ دیش کے ساتھ ہم کیوں نہ بنگلہ دیش کے ساتھ مل جائیں جہاں پر تمام وہ سہولتیں بھی دستیاب ہیں وہاں پر بھوک مری کے حالات بھی نہیں ہیں جو ہمارے ساتھ ادھر جس طرح کے حالات پیش آ رہے ہیں تو ان کا یہ مطالبہ اب زور پکڑ چکا ہے میں سمجھتا ہوں یہ مودی سرکار کو سوچنا چاہیے کیسے جناب آپ کی ہی ایک سٹیٹ کس طرح سے بکھر رہی ہے کس طرح سے وہ احتجاج کر رہی ہے کیسے وہ بنگلہ دیش کے ساتھ ملنا چاہ رہی ہے آپ کا اس کے بارے میں ویورز کیا کہنا ہے بتائیے گا کومنٹ سیکشن میں ملیں گے انشاءاللہ نیکس ویڈیو میں تب تک کے لیے اللہ حافظ